كالي صاوعتنا صمدو نطناخري بقلصينا هنصوح صمدو خنول قدم حزي قوام ناي غراوتنا حساب ملينا نمرمر محزنتن حبرتن سميناوين ناولنا صنحنا هذه بشومينا هنصوح حدا ناي تግራይ ቁም ነገር አብይት ቁም ነገር ዝጎርዎ ናይ ትግራይ ናይ ወታደራዊ ልሂቃን ሓደ መሰረታዊ ሕቶ መሊሶም እዮም ና4 ኪሎ ዘናወፀ ታይቱን 4 ኪሎ ዘናወፀ ኣብ 4 ኪሎ ዘሎ ጸረ ሰላም ዝኾነ ሓይሊ ኣጽናተ ሓይሊ ከምቱ መንግስቲ ናይ ኤርትራ ሰራዊት ዝገበሮ ንዕዋቅዑና ክብል ከሎ እንብልና ችድ ኢሎሞ ጀጋኑ ኢልና ተሓቢና ችድ ኢሎሞ ከም ድሙ ችድ ኢሎሞ نعنفان واقعني كل كله شدي لما شعبون 4 كيلو شعوت ناوي صايا بوليتيكان زرد يزو زلو ازي او كالكوليشن ما ينورن سمين نحد حدوم دمنا نچوان غيرنا يومنا عينن حمدن كوينوم يوم ينيرو ازي ناي تግራይ ፖለቲካል ሳቪ እዩ ናይ ፖለቲካው ሕልና እዩ ኣብቱ ክድነቁ ዝግባኦም ክድነቁሎም ዞም ጀጋኑ ዚኣቱ ازي ተገይሩ ማርሽ ተቀይረው ቀርና አፍሪካ ዋልታው ቁርጸት ሒዙ سمين سنسا كل سميناوያን ፖለቲካውን በብረት የምስፈትሑ ሕዝኻ ዝገደደ ናይ ሰራዊት ኤርትራ ጀኖሳይድ ፈጽሙ ፋኖውን ጀኖሳይድ ፈጽሙ ትግራይ ከዓ ምሳይ ኮይኖም ሕናም ክፈዲዮም ዝብል ነይሩ እምበኣር ትግራይ ናትካ ተላኣኺት እያ ንኻሊእ ወሎ ንሶም ተሸዊዶም ትማልኾም ገይሮም ኣለው ትግራይ ከም ኣይትገብርን ተዋሂሎም ታይ ኮይን ዘለ ሕዚ ታ ጭንቀት ታ ጽበት ኣብ 4 ኪሎ ኣባና ኣይኮነትን ጭንቀት ዝበሃል ይብልና كبان عصوان تسيريو هذا محازة على ويكونان محازة لنا متأمد دلونا not only يبقروا هوتنا أبكاوين أون أب عالمون دقفت اللونا حزب تقرأي قوانا يكونن هذي محازة على ويكونن كم تمالي حشكي محازة اللو حانت زمان فراخوين زلو لا 4 كيلو منجستيو زبك منجستيو balance of power completely shift غير نزلنا ون قراي كونه تهديد كونه من تيركبلو انت عايز حساب زوله سلن فلتي وتدرا مشتر نحنا وزين الزرب نوين زوننو تكنولوجي يلن شو حق مبارك هنا ينبلصقنا تقراي كتبع مبارك ترعد يبلها نزلنا حدا ناي نحد ود مرحي كبيت صقم يموصينا زله يبل نيرو خمت تلمده زوم سو ابزي كرمو ولو تزقلل صقم يزل حزي زقلل صقم تمالي نير خبيد نزو خبيد زي حزب تقراي فنقيلو ايو عالم زقرم جينا صريحي حزب تقراي حزب لصقم زقلل ايو تايز بال 50 من نحدث بشخمو ن50 سب جيص ايو كوينات صبق يكونن زي طفينا يكونن تقراي هز ግን መጻወ ይብላን ኣብ ክባይ ኮናን ዘለና ማሐዙ ተፍሪና ኢና እዚ ኩሉ ትግራይ ክርድቕ ከለሎ ሕወሓት ካሊ ህዝብ ትግራይ ካሊ ናይ ትግራይ እሹ ምስ ሕወሓት ዝተሓዝ ጉዳይ የውሉን ንሕና ንኻለት ንኸስስ ነርና ናይ ትግራይ ጉዳይ ሲ እንቶም ካብ ተጋሩ ወጻእ ዝነበሩ ናይ ትግራይ ጉዳይ ምስ ህዝብ ትግራይ ተሓዝወን ይብል ነርና ህዝብ ሓ ተጋሩ ኮይኖም ምስ ህዝብ ትግራይ ሕወሓት ትግራይ ከጥፍን ዝመጽ ሓይልስ ናይ ሕወሓት ጉዳይ ይብሉ أو حدا رأس خلطة ملحس حزب تقراي أب تاريخ 3-4 جزء من حزب إرترا خوينو سميرو تلافينو سميدو تاريخ صريح قال حزب إرترا خطف أب نافخ بتصح خلو أب سحلك بتصح خلو 10 تشحات سراوي تقراي كيدم نفس زري أم اليوم قل كوسة تغيل زنورة قالسي حزب إرترا توم جاغانو ناي تግራይ ተጋደልቲ ኸይዶም ኣቢሎም እዮም ምክንያቱ ቱ ጉዳይ ትግራይ ንምድህሳስ ኤርትራ ንምድህሳስ ስለዝነበረ ሕዚ ተማሳል ትረንድ ይዝመጽ ዘሎ ኣብ ናይ ጀብሃ ቃልሲ ተጋሩ ይደሎም ኣብ ካልኦት ቃልሳት እውን ተማሳሊ ናይ ኤርትራ ሰራዊት እውን ስለዚ ተማሊ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ንናይ ሓባር ናይ ደገ ወራሪ ሓዊሩ ዘምጽኦ زمزقو عوضلهم ازي كنذكر لنا كم انبوت كنت كمل لنا قال يوم تايم كل هذه ازي مستمع الزروازي مستمع تمالي سراويت ارترا زغورو فانو زغورو رسيعهم كم زي ولو بايتنا يم كله هذا زي اتوم ناي بوليتيكا دنا قولير كلاي نحنا نو لعلنا ون سلنا ارترا سراويت اي تقوم اي تقلصن باكلون لعلنا
فانو زغورو ابز زمن سف زيبل ويك عسراويت تግራይ سراويت ኤርትራ زغورو سف زيبل جبن لعلنا ايتقلسون زي يرسع يلن علم يرسع تغارو يرسع نحنا نوقع زلنا قداي هلونا انا نوقع زلنا نسوم رسعمو نبلصقنا سلازخدو كاليون زرسع زلي مسلم ورديا بلصقنا سلازخونو كم يمسلم الله ኤርትራ ንባዕላ ክትብል ያ ክትቃለስ እዚ ናይ ህልውና ጉዳይ ናይ ሃገርነት ናይ ህልውና ጉዳይ ፈተና ኣለዋ ንባዕላ ክትብል ያ ትቃለስ ፋኖ ዘለዓለም ናይ ሽንጥሮ ተዋጋኢ ጉሬላ ፋይተር ኮይኑ ከይተርፍ ንባዕሉ ክብል ይክቃለስ ንባዕሉ ክብል ህዚ ከራኡ ክስሕል ታ ትግበር ዘላ አዲስ አበባ ይርዶም ከሎ ዝኾነ ቅሪት ናይ ሰሜን ኣብ አዲስ አበባ ከይህሉ አዲስ አበባ ብምልእታ ኦሮሞ ክትጨንያ ትግበር ዘላ زي تردي ويا محري هزو سمين بقدم انت حاسوين ربنا يتسلم توق بتنكل تورر لها يلو نقصقص قبل نهزو محرا كم تطلمو دو موكيرو نخالي ولا يلمو نحنا نندقيتاچو ردا يكونان نحنا ناي ابي تغاري يكونان تردي ناي تصوتا تمال زغورنا يستات ياخلنا ياميلو زي ابي لب منايو قطر حدث علينا أبي حمدن يلوم نايم حارو الهيكان يزلخ اقرا من قد يكون كحلفو زدلي نايم حارو الهيكان زغور وزلو قالسي كمسغن زغبايو ኤርትራውያን احواتنا زغور وزلو قالسي انصار بلصقنا زغور وقالسي بتعم زناديو اوانا يزلو تسغم ناي ኤርትራ يوتيوبرات زغور وزلو قالسي ناي ميديا زري وزلو من نباب زري وزلو سمرت نانا أمنة أخوان زخيليو لذي يتونا يسميناوين حبرت نلوزلنا كلهم إن فاكت نسمين راح يكون سمين زلزلخو تسراويت هزنا وسمين يمت سلازليو أو أرمياوني قد كتي زلت سرعت أو زي مش كوت كنقبر يكون عند زلنا قبل علي إرتراز قبر متقعتي ناي تقراي متقعتي وناي تقراي متقعتو وناي إرترا متقعتي ناي محراوم تماسالي كم زي عين السمرت توادي ديو ناي بلصقنا فنጫ خسبر زلو بناتنا رديت دحرس سيسفير زبال ايسرحن انتم ناي دغلا اخت امامينو سيسفير يلو زول عزل حوي بوليتيكال سوسايت نوعل لبلي وقت تطفلوا كسناوت الله استرعزي تبعاتن جغننتن متسرن صمدم متنخارين زدلي سلازي كم تقول لك زي نقولوا بحدنت بهيرة تقرأين مرحان قالسيهم ازي بوشت ناي بوليتيكا فلالاي مغنيات بناي وشتي ناي بوليتيكا فلالي مغنيات ناي ايديولوجي فلالي كوخاني خيل ناي الرأي فلالي كوخاني خيل ناي فتحونت مقدال وزترف كوخاني خيل بزي مغنيات بناي وشتي ولا برتت حيس كانت واقع خاصانيها ايكون اندو ناي حساب فلالي أوش تحد عدي حد وقولنا قبر كان هيسأل أوراركم تدخلوا بحرق السلف أمنت كنت أوصلكم هنا أنا ون نتجارب أمنت كل الناس اللي زقباء مالتي كم بايتنا ون مسراوي تجرا يخون مسحو واحد يخون مسخونة تجرا يخون حاولنا نسرحنا أبهلونا كل مز قبرنا نعلم تاريخي هزقنا وعلم زي التاريخي صرح زلوا زم نأبي باندتات نأبي تجارب لهم زلنا نأمنت جابان كاب 10 شعات 30 شعات كساب 10 شعات 45 نبز نمره اي من تشاينا كاب 10 شعات 30 شعات كساب 45 نبز نمره نا جابان ورار بما ازم راح كومونيست بارتن مستعدنا عدد مرحز نمره بهرتني حيلي ناب تايوان كيد زلو مودات حيلن حد وق امنيرم كم تفلطوا ناي جابان وراري ناي دغ ورار خمص خلو أوشتم زنورو جن عهون يلام دو بيلام زي ناي تشاينا قداي ناي لالونت قداي يلام بحد تسلفهم تجارو خوزين تاين مهر هذا أب إسرائيل استمرت أمانجست لهم هذي دحين روحوا قديشنا إسرائيل قداي ناي ناشنال سيكريتي خوينوا مس إيران كتواقع خلا نرابحة أختبل استمرت أمانجست لهم استمرت أمانجستي كرم حزون قليزنا هنا كاب سلطان وريج نغزيو ناي ور تايم ليدرشيب بتايشو نخلهم تنحن حتو دواتون حقفيو ناي حوار منغست تايشو كاب ايران زمص ጥቃ
مጥቃዓት ተኸላኺሉ ብሓባር እንድሕር ንምሃር ኮይና ኣብ ዓለም ዘሎ ብሉፃት ተመክሮ ንምሃር እንድሕር ኮይና እዚ እውን ሓደ ዓብዪ ትምህርቲ ኣብ ቅድሚ ዓይንና ዘሎ ህዚ እውን ዝወፅእ ዘሎ ሳልሳይ ብሪጣንያ ብ1940 ኣብ ካልኣይ ውግእ ዓለም ማለት እዩ እቶም ተፃዋእቲ ናይ ፖለቲካ ሓይልታት ናብ ሓደ ዝመፅሉ እዩ ኣብ ውሽጢ ብሪጣንያ ዝብ ዘለኹ ብሪትሽ ሽዑ ናዚ ጀርመን ክወርር ከም ትፈልጥዎ ንእንግሊዝ ክወርር መፅዩ በቲ ሓደ ገጽ እቶም ኮንዘርቫቲቭ ዝበሃሉ ነይሮም ብኻሊእ ገጽ ከዓ ሌበር ነይሮም እዚኣቶም ብዊንስተን ቸርችል እናተመርሑ ማለት እዩ ናይ ናሽናል ዩኒቲ ጋቨርንመንት ተጣይሾም ኣብ ውሽጢ ፖለቲካል ዲቪዥን ዝነበረ ፍልልዮም ዶ ኣቢሎም ብሄሮም ንምድሓን ብሪትሽ ካብ ናይ ደገ ወራር ንምክልኻል ብሓባር ደው ኢሎም ተጋሩ ካብዚ እንታይ ንምሃር እንቶም ባድናታት እዩ መልእኽቲ ካሊእ ራብዓይ ኣሜሪካ ኣብ 1941 እዚ እውን ኣብ ናይ ኣብ ካልኣይ ውግእ ዓለም ማለት እዩ ኣሜሪካ ሽዑ ከም ትፈልጥዎ ኣብ ልዕሊ ጃፓን ውግእ ኣዊጃ ነይራ ኣቶሚክ ቦምብ ክትድርብ ከላ ማለት እዩ ሽዑ ክልተ ጉጅለ ነይሮ ኣሜሪካ ብሓፈሻ ማለት እዩ አይዞሌሽኒስት ዝበሃሉ ነይሮም እንደገና እዞም ኢንተርቬንሽኒስት ዝበሃሉ ነይሮም ማለት እዩ ክልተ ጉጅለ ነይሩ እዚኣቶም ቶም ተቃወምቲ ብፍላይ ከማና ዝበሉ ተቃወምቲ ምስቱ ገዛ ውድብ ዝነበሮም መፋላይ ዶ ኣቢሎም ኣሜሪካ ከይትዋረድ ኣብ ቅድሚ ዓለም ከይትሰዓር ብሓድነት ደው ኢሎም ኣንጻር ናይ ጃፓን ኢምፔሪያሊዝም ተቃሊሶም ተጋሩ ካብዚ እንታይ ንምሃር ሓምሳይ ደረጃ ናይ መወዳእታ ፈረንሳይ ብተማሳለ 1940 እዚ እውን ናይ ናዚ ወራር ክመጻ ከሎ ተማሳለ ከም ናይ ብሪጣንያ ብሓባር እቶም ሰለስተ ጉጅለታት እዮም ነይሮም ሓደ ኮሙኒስት ጉጅለ ነይሩ ኣብ ፈረንሳይ ካልኣይ ኮንዘርቫቲቭ ዝበሃል ብሎክ ነይሩ ሳልሳይ ከዓ ሪፐብሊካን ነይሮም እዚኦም ሰለስቲኦም እዚኣቶም ኣጌንስት ናይ ናዚ ጀርመኒ ቃልሲ ሓድነት ፈጢሮም ስለዚ ካብዞም ናይ ዓለምና ብሉፃት ተመክሮታት ተጋሩ እንታይ ንምሃር በአንጻሩ ንትዝወርር ሓይሊ እሞ ከዓ ፅንተት ንዝፈፀመ እዩ ዝብል ዘለኹ ናይ ፅንተት ዝፈፀመ ሓኽሊ ሒዝካ ከመይ ጌርካ ናብ ዓድካ ክትወቅዕ ትመፅእ መንእሰይ ንዓ ናብ ኣዲስ ኣበባ ሕለፍ ከመይ ጌርካ ኢልካ ትፅውዕ ስለዚ ብሓፈሻ እንታይ ክብል ደልየ ሕቶታት ተልይኩም ክነዳምፀኩም ኢና ዝኾነ ሕቶ